مڑاہداراں، اے وھدا ما تربت شہید فدا احمد چارراہ ءِ سرا اتکگیں اور انچو کہ شما پژدرا گندگا ات کہ یک مزنیں نندانک، یک احتجاجی دھرنا بوگا ایں۔ اے احتجاجی دھرنا بی وائی سی ءِ نیمگا اے دھرنا بوگا ایں اور بی وائی سی ءِ دو روچیں کہ تربت شہر بند ایں اور پہیہ جام ہڑتال، زی پہیہ جام ہڑتال بوتا، مرچی شہر شٹر ڈاؤن ایں، زی اوں شٹر ڈاؤن بوتا۔ نوں ما بی وائی سی ءِ اے سنگتانا، بی وائی سی ءِ اے سروکانا ڈسٹرکٹ کیچ ءِ گانا ما حال پرسی کنیں، جست کنیں کہ آہانی لوٹ چی، آہانی ڈیمانڈ چی۔ وہدے کہ یک خبرے، یک حالے اے اتکگ ات کہ بی وائی سی ءِ مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ را ہدہ جیل ءَ منتقل کنگ بوتگ، گوں آئی ءِ ایندگہ ہمراہاں۔ ما ایشانا جست کنیں کہ باریں آ چیا ادا نشتگاں، چوک ءِ سرا، چارراہ ءِ سرا، و آہانی اہمیں ڈیمانڈ لوٹ چی چی آں؟ سرجمیں بلوچستان ءَ حالات انچو گمبھیر کنگ بوتگاں کہ کس لوگاں نشت کت کنگا نہ ایں۔ شال ءَ پیسفل پروٹسٹرانی سرا کریک ڈاؤن کتا، سنگت شہید کتگاں، دوشی ڈیتھ اسکواڈ و ایم آئی و ایدگہ ریاستی کارندہ ایکٹیو کنگ بوتگاں، مردمانی پبلک پراپرٹی مان داشتگاں، دکان مان داشتگاں، اودا سریاب روڈ ءَ ڈاکخانہ ماندارگ بوتگ۔ سرجم ءَ حالات ہنچو کتگاں کہ حالاتانی ای وڑی ءِ ذمہ داری پبلک ءِ سرا دئیگ بوتگ۔ بلے بلوچ عوام مرچی شر سرپدیں، مرچی دنیا سرپدیں انت کہ اے کاراں کے کنگا انت۔ ریاست پاکستان گوں وتی ہمراہاں، گوں وتی داشتگیں دلاراں اے سرجمیں کاراں کنگا انت۔ او بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ ہما ڈیمانڈ استاں، آ ڈیمانڈانی ردا بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی کال ءِ مطابق ءَ سرجمیں بلوچستان ءَ نندانک برجا بنتیں یا کہ روڈ بلاک بنتیں، ای درس برجا بنتیں یا کہ ہڑتال بنتیں، تاکہ مئے ڈیمانڈ یا کہ ہما مطالباتانی جند منگ نہ بیتیں۔ آ مطالباتانی توکا مستریں مطالبات مئے مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ و بیبگر بلوچ و آدگہ گار و بیگواہیں سنگتانی بازیابی ایں۔ و آدگہ ڈیمانڈ کہ استاں ڈپٹی کمشنر کوئٹہ ءِ برطرف کنگیں و وزیر اعلیٰ بلوچستان و لیویز آئی جی ءِ خلاف ءَ ایف I R درج کنگیں و سیاسی کارکنانی خلاف ءَ کہ ایف I R استاں، اے ختم کنگ بہ بنت۔ اے ڈیمانڈانی ردا تاکہ اے ڈیمانڈ زورگ نہ باں، منگ نہ باں، بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی کال ءِ ردا سرجمیں بلوچستان ءَ نندانک و زہرشانی برجا بنت۔ جیسا کہ آپ سب کو پتہ ہے کہ ڈاکٹر ماہرنگ، جو کہ بی وائی سی کے آرگنائزر ہیں، ان کو پولیس نے، ان کے پولیس کے اریسٹ کرنے کے بعد بی وائی سی تربت زون کل سے یہاں پہ احتجاج ہے اور یہاں پہ کل جو صبح 6 بجے سے یہاں پہیہ جام ہڑتال ہوا تھا اور کل سے سارے بازار تربت یعنی کہ ڈسٹرکٹ کے جو سارے دکان ہیں وہ سارے بند ہیں۔ یہ ابھی عام عوام کا جو ہر دکان کو اگر دیکھا جائے سب بند ہے۔ یہاں پہ ہم سب کا بی وائی سی کا یہ کی طرف سے، یہ مرکزی طرف سے یہ کال آیا ہے اور جب تک ہم بیٹھے رہیں گے، کل سے آج تک 2 دن ہو گئے ہیں کہ ہم یہاں پہ بیٹھے ہیں۔ ہمارا صرف ایک ہی مطالبہ ہے کہ ڈاکٹر ماہرنگ بلوچ پہ جو یعنی کہ ایلیگلی ڈیٹینشن کیا گیا ہے ان کو، وہ ان کو بازیاب کی جائے۔ ان کے علاوہ جو بھی ہے، جیسے کہ بیبگر بلوچ اور ڈاکٹر حمل بلوچ ہیں، ان کو جو بے گناہ ان کو اٹھا کے لے گیا گیا ایز یوزول، تو ان کو واپس لیا جائے، تب تک بیٹھے رہیں۔